السلام عليكم أصدقائي، ومرحبا بكم في هذا الفيديو الجديد، والذي سوف نقوم فيه بحل مجموعة من التمارين الخاصة بموتور أسينكرون. وبالنسبة للذين فاتهم الدرس فسوف يجدونه في القناة أو عبر الرابط أسفل الفيديو. وقبل ذلك أريد منكم دعم القناة بالاشتراك فيها ونشرها على نطاق واسع داخل مواقع التواصل الاجتماعي، وبالضغط على الزر إعجاب حتى أعرف أنكم قد استفدتم من الفيديو. وفي الأخير لا تنسوا تفعيل زر الجرس حتى يصلكم كل جديد. والآن نبدأ على بركة الله. Exercice numéro 1. Moteur asynchrone. Un moteur asynchrone tourne à 965 tours par minute, avec un glissement de 3,5%. Déterminez le nombre de pôles du moteur, sachant que la fréquence du réseau F est égale 50 Hz. عندنا واحد الموتور اسينكرون كيدور 965 دورة في الدقيقة بواحد الكليسمون اللي كيساوي 3.5%. المطلوب منا هو نحدو لو نومبر دو بول ديال هاد الموتور هذا في واحد الريزو اللي الفريكونس ديالو 50 هرتز. الا بغينا نجاوبو على هاد السؤال خاصنا نطبقو هاد العلاقة NS كتساوي F فوا 60 سور P، وهذه اللي كتعطينا P كتساوي F فوا 60 على NS. عندنا الفريكونس كيساوي 50 هرتز، يعني باش نطبقو هاد العلاقة غتبقى لينا NS مجهولة، وباش نلقاو NS غنمشيو للعلاقة ديال الكليسمو. عندنا الكليسمو كيساوي NS ناقص NR سور NS، ومن هاد العلاقة غنوصلو أن NS كتساوي NR سور 1 موان جي. صافي غادي نعوضو NR هي عندنا في التمرين الفوق اللي هي 965 مقسومة على 1 ناقص 0.035. هاد 0.035 هي الكليسمو من قبل ما نحولوه لبورسونتاج، يعني النسبة المئوية. إذا NS كتساوي 1000 تور باغ مينيت. ودابا غادي نرجعو للعلاقة ديال قبيلة اللي هي P كتساوي F فوا 60 سور NS، وغنعوضو لابليكاسيون نيميريك كتساوي 50 فوا 60 سور 1000 كتساوي 3. هاد 3 هي نومبر دو بير دو بول ماشي نومبر دو بول، يعني الا بغينا نلقاو النومبر دو بول اللي هو السؤال اللي عاطي هنا في ليكزيرسيس، غنضربو هاد 3 في جوج واللي غادا تعطينا 6 بول، وبهذا غنكونو سالينا التمرين الاول. Exercice numéro 2. Moteur asynchrone. Les enroulements d'un moteur asynchrone triphasé sont couplés en triangle. La résistance d'un enroulement est R est égale 0,5 ohm. Le courant de ligne est I égale 10 ampères. Calculez les perjoules dans le stateur. في هاد ليكزيرسيس هذا عندنا واحد الموتور اسينكرون تريفازي اللي لي بوبين ديالو مكوبلين اون تريونغل. عاطينا لا ريزيستونس دان اونرولمون، يعني الريزيستونس ديال اونرولمون وحده كتساوي لينا 0.5 اوم، اي لو كورون دو لا لين كيساوي لينا 10 امبير. المطلوب منا هو نكالكيليو لي بير جول ديال ستاتور. إلا بغينا نجاوبو على هاد السؤال خاصنا نخدمو بهاد العلاقة بير جول ستاتوريك اون تريونغل كتساوي R فوا I أو كاري. إذن
بير جول ستاتوريك كتساوي 0.5 ضرب 10 واللي كتساوي لنا 50 واط. وبهذا غنكونو سالينا التمرين الثاني. Exercice numéro 3. Moteur asynchrone. Les tensions indiquées sur la plaque signalétique d'un moteur triphasé sont 400 volts, 690 volts, avec un réseau de 50 Hz. Quel doit être le couplage du moteur sur un réseau triphasé de 130 volts, 400 volts, et sur un autre réseau triphasé 400 volts, 690 volts. في هذا l'exercice عطينا واحد البلاك سينياليتيك ديال واحد الموتور تريفازي، وهاد البلاك سينياليتيك واخدين منها هاد المعطيات التالية: 400 فولت، 690 فولت، 50 هرتز. المطلوب منا هو نحدو الكوبلاج ديال هاد الموتور هذا في واحد الريزو تريفازي 230 فولت 400 فولت، وفي ريزو واحد اخر تريفازي ايضا 400 فولت و 690 فولت. قبل ما نجاوبو على السؤال ديال هاد التمرين خاصنا ضروري نكونو عارفين جوج نقاط اساسيين. النقطة الاولى خاصة بالموتور. هاد لي كاركتيرستيك اللي عاطينا، ناخدو هاد المثال ديال هاد التمرين هذا 400 فولت 690 فولت. هاد القيمتين شنو تيعني؟ بالنسبة 400 فولت فهذه كتعني لا طونسيون ديال كوبلاج تريونغل، وبالنسبة ل 690 فولت فهاد القيمة هذه كتعني لا طونسيون ديال كوبلاج إطوال. أما بخصوص النقطة الثانية فهي خاصة بالريزو تريفازي، وناخدو هاد ليكزومبل اللي عندنا في التمرين. عندنا 230 فولت و 400 فولت. شنو تيعنيو هاد العبارتين بجوج؟ بالنسبة للعبارة الأولى 230 فولت فهذه كتعني لا طونسيون سامبل. شنو هو لا طونسيون سامبل؟ لا طونسيون سامبل هو اللي كيتكون لنا من فاز بلس نوتر. أما العبارة الثانية واللي هي 400 فولت فهي كتعني لا طونسيون كومبوزي، واللي كيعني هو بالدور ديالو 3 فاز أو ريزو تريفازي. ودابا يمكن لينا نجاوبو على السؤال المطروح في التمرين. بالنسبة للريزو تريفازي 230 فولت 400 فولت لو كوبلاج غادي يكون كوبلاج تريونغل، وبالنسبة للريزو تريفازي 400 فولت 690 فولت كوبلاج غادي يكون كوبلاج إطوال. وبهذا غادي نكونو سالينا التمرين الثالث. Exercice numéro 4. Friseuse. La plaque signalétique du moteur asynchrone d'une friseuse porte les indications suivantes. 3 phases 50 Hz. L'alimentation triangle 220 volts 11 ampères. L'alimentation étoile 380 volts 6,4 ampères. La fréquence de rotation 1455 tours par minute. Cos phi est égal 0,80. Question numéro 1. Le moteur est alimenté par un réseau triphasé 50 Hz 380 volts entre phases. Quel doit être le couplage des 6 enroulements pour qu'il fonctionne normalement? Deuxième question. Quel est le nombre de pôles du stateur? Troisième question. Calculez le glissement nominal en pourcentage. Quatrième question. Un essai à vide sous tension nominale donne la puissance absorbée PA est égale à 260 watts. L'intensité du courant de ligne I est égale à 3,2 ampères. Les pertes mécaniques sont évaluées à 130 watts. La mesure à chaud de la résistance d'un enroulement du stateur donne petit r est égal à 0,65 ohms. En déduire les pertes fer. Cinquième question. Pour le fonctionnement nominal, calculez les pertes par effet joule au stateur,
les pertes par effet Joule au rotor, le rendement et enfin le couple utile du moteur. هاد ليكزيرسيس هذا كيتحدث لينا على واحد الفريزوز يعني طاحونة. هاد الطاحونة خدامة بواحد الموتور اسينكرون تري فازي 50 هرتز في لاليمونطاسيون تريونغل ديالو 220 فولت 11 امبير وفي لاليمونطاسيون ايطوال ديالو 380 فولت 6.4 امبير. عدد الدورات اللي كيدور هاد الموتور هذا 1455 دورة في الدقيقة والكوسفي ديالو 0.80. الأسئلة هادو ما نحتاجش أنني نشرحهم راهم باينين، وباش ما نطولش الفيديو بزاف غندخل ديريكتومون لا سوليسيون ديال هاد ليكزيرسيس هذا. إذا نبدأ على بركة الله. السؤال الأول، عندنا الريزو 50 هرتز 380 فولت اونتر فاز، إذا الكوبلاج غادي يكون كوبلاج إطوال. واللي ما عرفش كيفاش درنا لهادشي هذا يمكن له يرجع للتمرين اللي قبل من هذا وغيعرف كيفاش جاوبنا على هذا السؤال هذا. غنمشيو دابا للسؤال الثاني. Quel est le nombre de pôles du stateur؟ عندنا في المعطيات لا فريكونس دو روتاسيون NR كتساوي 1455 تور بار مينيت. هذا غادي يعطينا اوتوماتيكمون لا فريكونس دو سانكرونيزم اللي غتساوي لنا 1500 تور بار مينيت. كيفاش درت ليها وكيفاش عرفتها؟ كاينه واحد الجدول كيلخص هادشي كامل واللي غادي نخليه لكم في اول كومونتير تحت الفيديو. ديجا عندنا هاد العلاقه P كتساوي F يعني لا فريكونس فوا 60 سور NS. اذا P كتساوي 50 فوا 60 على 1500 واللي غتساوي لينا دو بير دو بول. السؤال كيطلب منا لو نومبر دو بول يعني خصنا نضربوها في جوج يعني 4 بول. غنمشيو للسؤال الثالث. كالكولي لو غليسمون نومينال اون بورسونتاج. القاعده ديال الغليسمون هي هذه، غليسمون كيساوي NS moins NR sur NS. L'application numérique, glissement est égal 1500 moins 1455 sur 1500 وهادشي اللي غيساوي لينا 0.03. غادي نضربوها في 100 باش تعطينا 3%. غنمشيو دابا للسؤال الرابع وغنخدمو في اسي افي. عندنا لا بويسونس ابسوربي 260 واط وعندنا لو كورون دو لين 3.2 امبير. لي بيرت ميكانيك 130 واط وفي الميزير اشو ديال ريزيستونس ديال ان اونغولمون غير اونغولمون وحده ديال ستاتور كتساوي 0.65 اوم. اذا من هادشي كامل خاصنا نجبدو لي بيرت فير. كيفاش غنديرو ليها؟ عندنا لي بيرت فير ستاتوريك كتساوي لينا بويسونس ابسوربي موان بيرت جول ستاتوريك موان بيرت جول روتوريك موان بيرت ميكانيك. بالنسبة لبيرت جول روتوريك نيغليجابل. غنمشيو دابا نحسبو لي بيرت جول ستاتوريك. قلنا بيرت جول ستاتوريك كتساوي 3 ار اي او كاري. علاش خدينا هاد العلاقة؟ حيت عندنا هنايا لو كوبلاج ايطوال كتساوي لينا 3 فوا 0.65 فوا 3.2 او كاري واللي غادا تساوي لينا في الاخر 20 واط. دونك ابليكاسيون نيميريك بيرت فير ستاتوريك كتساوي لينا 260 هادي ديال بويسونس ابسوربي موان 20 واط هادي ديال بيرت جول ستاتوريك موان 0 بيرت جول روتوريك نيغليجابل موان 130 هادي ديال لي بيرت ميكانيك واللي غتساوي لنا في الاخير 110 واط. وبهذا غنكونوا جاوبنا على السؤال رقم 4. ودابا غادي نمشيو للسؤال رقم 5. pour le fonctionnement nominal يعني essai en charge. calculer les pertes par effet Joule au stateur. Les pertes Joule statoriques كتساوي 3 RI au carré كتساوي 3 fois 0.65 fois 6.4 au carré est égal 80 watts. Les pertes par effet Joule au rotor غادي نجبدو
أولا la puissance absorbée en charge. Puissance absorbée PA كتساوي la tension fois le courant racine 3 cos phi est égal 380 fois 6,4 fois racine 3 fois 0,80 est égal 3370 watts. وغنمشيو دابا باش نجبدو la puissance transmise au rotor. Puissance transmise كتساوي puissance absorbée moins perte joule statorique moins perte fer statorique واللي كتساوي لنا 3370 moins 80 moins 110 واللي غادا تساوي لنا في الأخير 3180 واط. ونعلم أن perte joule rotorique كتساوي لنا الجليسمون fois puissance transmise. إذن application numérique كتساوي 0,03 fois 3180 واللي غادا تساوي لنا في الأخير 95 واط. ودابا غادي نمشيو نحسبو لو روندمون. باش نحسبو لو روندمون خاصنا لا بويسونس اوتيل بي يو اللي كتساوي بويسونس ترانسميز ناقص بيرت جول روتوريك ناقص بيرت ميكانيك واللي غادا تساوي لنا 3180 moins 95 moins 130 واللي غادا تساوي لنا في الأخير 2955 واط. Alors le rendement كيما كنعرفو كيساوي لينا puissance utile على puissance absorbée. Donc il égale 2955 sur 3370 est égal 87,7%. ودابا غادي نكون وصلنا للسؤال الأخير اللي هو الكوبل utile du moteur. إذن الكوبل utile est égal puissance utile sur oméga R كيساوي لينا 2955 fois 60 sur 1455 fois 2P واللي غيساوي لنا في الأخير 19,4 نيوتن متر. وبهذا غادي نكونو سالينا l'exercice numéro 4. Exercice numéro 5. Un moteur asynchrone triphasé tétrapolaire est alimenté par un réseau 380 volts 50 Hz. La résistance du stateur mesurée entre deux fils de phase est de 0,9. En fonctionnement à vide, le moteur absorbe un courant de 9,1 ampères et une puissance de 420 watts. Les questions. Première question, déterminer les pertes fer du stateur et les pertes mécaniques en les supposant égales. Deuxième question, en charge nominale, la puissance utile sur l'arbre du rotor est de 4 kW. Le facteur de puissance est 0,85 et le rendement est égal à 0,87. Déterminer l'intensité de courant absorbé, les pertes joules au stateur, les pertes joules au rotor, le glissement et la vitesse de rotation, et enfin le couple utile. كيفما كتلاحظوا أن لي زيكزيرسيس كيبقاو يتعاودوا هما نيت، لذلك ما غاديش نتعطل في هاد ليكزيرسيس وغندوز لا سوليسيون. Première question. La puissance absorbée à vide est égale perte joule statorique plus perte fer statorique plus perte mécanique. Donc, perte fer statorique est égale perte mécanique est égale puissance absorbée moins perte joule statorique sur 2. Avec les pertes joules statoriques est égale 3 sur 2 R mesuré fois I au carré est égal 3 sur 2 fois 0,9 fois 9,1 au carré est égal 111,8 watts. Alors,
les pertes fer statoriques est égal les pertes mécaniques est égal 420 moins 111,8 sur 2 est égal 154,1 watts. Deuxième question, fonctionnement nominal. A. Le courant absorbé I est égal puissance utile sur le rendement fois racine 3 fois le tension fois cos phi est égal 4000 sur 0,87 fois racine 3 fois 380 fois 0,85. Alors, est égal 8,21 ampères. Question B. Les pertes joules statoriques est égal 3 sur 2 R mesuré fois I au carré est égal 3 sur 2 fois 0,9 fois 8,21 au carré est égal 91 watts. Question C. Les pertes joules au rotor est égal puissance absorbée moins puissance utile plus perte joule statorique plus perte fer statorique plus perte mécanique est égal 4593,1 moins 4000 plus 91 plus 154,1 plus 154,1 est égal 194 watts. Question D. Le glissement est égal perte joule rotorique sur puissance absorbée moins perte fer statorique moins perte joule statorique est égal 194 sur 4593,1 moins 154,1 moins 91 est égal 0,044. La vitesse de rotation est égale ns, facteur de 1 moins g, est égal 1500 fois 1 moins 0,044 est égal 1434 tours par minute. Et enfin, la dernière question, le couple utile est égal puissance utile sur oméga est égal 4000 fois 60 sur 1434 fois 2p est égal 26,63 نيوتن متر. وبهذا كنكونوا سالينا الحصة ديال التمارين. وبخصوص اللي ما فهمش شي حاجة ولا عنده شي سؤال يقدر يخليه لي في التعاليق. وشكرا على المشاهدة ونلتقي في فيديو قادم إن شاء الله. في أمان الله وحفظه. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.